الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. وقال النبي صلى الله عليه وسلم: كل غلام رهينة بعقيقته تذبح عنه يوم سابعه ويحلق ويسمى. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، خصوصاً مئے علماء کرام جو ادا نندوک مجلسا، و منا باز خوشی بوت کہ حضرت مولانا شاہ حمید صاحب منا لوٹتگ ات، عقیقہ واسطہ باز خوشی بوت۔ تو بہرحال اے و یک خوشی گپے وقتی کہ اللہ پاک انسان یارا اولادی بدنت، واجہ گپ جت، باز وشیں مفصلیں بیانی فرمائنتی۔ تو بہرحال اللہ نعمتانی توکا چی یک بلائیں نعمتی اولاد۔ تو یقیناً انسان آرا وقتی کہ اولاد بیت اور وہدے کہ آ وتی اولاد خوشی شریعت مطابق کن تو ای چدو مستری خوشی گپی۔ ورنہ مچی انچی مردم کہ اللہ پاک آنا اولاد دنت، آ گانا بجانا کننت۔ مچی انچی مردم آرا اللہ اولاد دنت، شراب کباب کننت، بارے چی چی کننت، وتی خوشی اظہار کننت۔ لیکن ادا وہدے کہ ہما سنت مطابق کہ حدیثانی توکا موجود انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، وقتی کہ اللہ پاک شمارا اولاد دا، بچک کے واسطہ دو پس، جنک کے واسطہ یک پسی۔ اور یہ حدیث کہ انو من شمے دیما شرف تلاوت حاصل کت۔ اللہ رسول فرمائے، ہر مولود رہینہ انت، گروی انت، وتی عقیقہ دیما۔ تو یہ حدیث چی لفظ رہینہ چی معلوم بوت کہ عقیقہ گونڈوے واسطہ سکیں بلائیں فائدہ مندی چیزے۔ گونڈوارا سک فائدہ دا، حالانکہ عمل مستحب ہے، لیکن اشیا چی گونڈوے زندگی سرا مزنیں اثر کپیت۔ گونڈوے ہمیشہ لائف سرا اثر کپیت۔ اور قیامت آئی واسطہ یک بلائیں عزت و احترام سبب بنیت۔ تو ہفتمی روچا آئی را نام پر کنگ بی، آئی واسطہ پس کشگ بی، اور آئی را مطلب اشیں کہ صاف کنگ بی، آئی را عزت و احترامانی توکا، یعنی یک مسلمانی چکی آرا، حتیٰ کہ اگر بچکی آئی ختنہ کنائینگ بی ہفتمی روچا چدو بہتریں۔ تو بہرحال کہ اسلامی بازیں چیزی، یعنی ہما مات و پتانی سرا متوجہ بی کہ آ بکننت۔ اور مروچی الحمدللہ یک انتہائی خوشی، من جست کو گونڈلے نام کہ گوشی انس انت، یقین کا منا بے انتہا خوشی بوت۔ پدا بایدیں مردم وتی، یعنی اسلافانی نام بزوریت۔ تو حضرت انس ءِ ناما چی چچکیں بلائیں خوشی مردمارا، چچکیں بلائیں گلی مردم سرا کیت انت۔ چہ نامان بھی اثر بیت۔ اگر تو انچی یک نامی زورے کہ آ نام مطلب اشیں کہ آئی کردار، آئی مطلب اشیں کہ اللہ رسول نیک دعا آئی را گون انت آ نامارا، تو ای نامے بھی اثر بہترین چیزے بیت۔ تو حضرت انس رضی اللہ تعالی عنہ چچکیں بلائیں جیدیں صحابی، چچکیں بلائیں، تو یقیناً ای نسبت ہما حضرت انسی گوما انت۔ تو حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنیت، اے روچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مدینہ آتک، منی عمر چی ات؟ منا نوکی ہمیشیں، یعنی کہ 9 سال یا 10 سال منی عمر ات۔ بالکل اچے کسان، 10 سال گونڈو چی عمر بیت؟ گونڈی عمرے۔ تو اے روچانی توکا منی مات ام سلیم، چونکہ آئیا اسلام قبول کتگ ات، تو منی پت یعنی کہ مالک چداں چی شت، چیا کہ آئیا اسلام قبول نہ کت۔ تو بہرحال کہ اشیا چی بعد پدا منی ماتا حضرت ابو طلحہ گوما نکاح کت، ہمیں شرطا کہ تو اگر اسلام قبول کنے، شرط ہمیش ات۔ ابو طلحہ اسلام آرا ہمیں شرطا منظور کت کہ شر میں اسلام قبول کئیں، تو ام سلیم گوما آئی نکاح بوت۔ سمجھتے نا؟ تو ہمیں پیما حضرت انس ساریا چی بوتگت؟ مالک چک۔ تو ای ٹیما منی عمر چی ات؟ 9، 10 سال عمر ات۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ات، منی ماتا منا برت اللہ رسول دربارا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا دعائے خیرا۔ تو گوشی اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا دعائے خیر کت، ما اللہ رسول خدمت کت۔ حضرت انس وت فرمانی، من 10 سال تک نبی کریم صلی اللہ علیہ وسلم خادم بوتوں، یہاں تک کہ واجہ یعنی وفات بوت، سن 11 ہجریہ، من یکوئی واجہ خدمت توکا 10 سال یکوئی من واجہ خدمت کو۔ او فرمانی چون اخلاق والے واجہ ات، کدی منا نگوشتی تو ای کار پرچہ کو، کدی منا بر نداتی کہ تو ای کار پرچہ نکت۔ حالانکہ خادم آ دورے توکا چچو آبر وارتا، وتی مالکانی دستا چچو آن لٹ وارتا۔ ایو آئے دن گپ بوتگاں کہ خادمانا مروچی بھی تو بچار خادم ضرور ابر ورنت۔ خادم ضرور یعنی ڈانڈ ڈپٹے چیرائنت۔ لیکن حضرت انس فرمانی، واجہ اخلاق سرا قربان کہ چون اخلاق اللہ پاک عطا فرمائنتگت۔ او منا ہر وقت دعا کو، یا اللہ، انسی مال توکا، عمر توکا، یا اللہ، شی اولادانی توکا برکت بکا۔ و آخر دعا کو، وادخلہ الجنہ۔ حضرت انس فرمانی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای دعا کہ فرمائتا، من وتی مبارک چمانی گوا واجہ دعانا پہ قبول بوگا دیست۔ یقین بکا، 103 سال عمر اللہ پاک نصیب کت۔ 83 یک چچو یعنی کہ جندے چک اتاں، آ نماسگاں بل، بازا 100 تک لکھتا، یعنی مزنیں اولادانی بازیں چک۔ سمجھتے نا، یک ہستے دبئی ملا ہستے، نام تے ملا ٹک ٹک منی خیالا۔ اشرا مطلب ہے دنیا جان و دنیا چک ہستا، ہر رو ٹی وی والا گی، ہر رو چیز بیائے منا ویڈیو کنے کہ منی چکا، من لوٹی منی چک 100 ببا، انچو ببا۔ سمجھتے نا؟ تو اللہ پاک ہر کسارا چک بدا۔ اگر کسی آرے کہ چک کے شوق ہیں تو سکی شری چیزی، مطلب اسے کہ اگر جائز حساب مردمان اللہ چک بدا، جیسے کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بارہ کے باز آئیے نکاح کت، لیکن آئیے ہم شریعت حدودانی مطابق نکاح فرمائیں۔ چیا کہ مخلوق وت وشتاں کہ مارا گوں نبی نسبت بھی بیت، مارا سانگ بندی نسبت بھی بیت، سسرالی نسبتی مارا گوں واجہ بھی بیت، تاکہ ما واجہ سسرالی خاندان بباں۔ حضرت علی منع کت کہ منی چکار انسارا، حسن آرا شما وتی جنکان دیت، بلے ای پدا دمانا طلاق دنت۔ سمجھتے نا؟ لیکن آنگو ما بالکل دیان نہیں، ما زاناں کہ طلاق داں، بلے ہر کسی کہ طلاق داتا، آئیے مہر بھی دات، آئیے لوگ بست دا، آ خوشحال ات۔ اور پدا صاف زاری بلائیں نسبتی بھی حاصل ات۔ تو بہرحال اگر یک مردمی ار اللہ اولاد دنت، تو حضرت انس فرمانی ما یک بلائیں عمر اللہ پاک ما نصیب کو، تاکہ ظالم و جابرانی حجاج بن یوسف دور تک حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ زندگ و سلامت ات۔ چچکیں بلائیں یعنی عمر اللہ پاک عطا فرمائیں۔ باز نشیب و فراز، جہل و برز آئی دیست۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت انس واسطہ چچو دعا خیر فرمائیت اور چچو روایت کہ حضرت انس راوی انت حدیثانی توکا، تو حدیثاں پچ کا، ترا حضرت انس رضی اللہ تعالی نظر کیت، انس بن مالک رضی اللہ عنہ، انس بن مالک رضی اللہ، سمجھتے نا، ترا نظر کیت۔ تو اے نامانی جو نسبتاں یقین بکا، اے باز مردمارا نفع دیت، سک فائدہ دیت، چیا کہ نسبت بلائیں چیزے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمانی، من شتوں غسل خانہ یا، وقت و زمانہ ایشاں مطلب اشیں کہ ہما، یعنی کہ ہما گرم آپ بوتگاں غسل خانہ توکا، ہمودا شتگاں، مطلب اشیں کہ حمامانی توکا، تو گوشی من شتوں اودا یک مطلب اشیں کہ منا آکی دپ کت، وقت و زمانہ نو صابون نے دوریں، آ ٹیما مطلب اشیں میٹے سرا، آکے سرا مخلوقا غسل کتا، کوولوانی سرا گد ششتا، عجیبیں دوریا بوتا۔ تو گوشی اودا منارا یک انچیں جان شودگے واسطہ آکے دپا کپت، یعنی میٹی طریقے ہما زمانہ جو بنائینتا چی ترتیبا۔ تو من چاری شی سکیں وشیں بوئی، جیسے کہ من تو مروچی زمانہ باز صابون استعمال کنن چو وشیں بو کننت، سمجھتے نا، آئی خوشبو وش انت۔ تو من کہ اشرا استعمال کو، من چاری شی بو سک وش انت۔ تو ہمیدا شیخ سعدی رحمت اللہ علیہ یک شعری جنت، یعنی نسبت سرا میں گپاؤں کہ نسبت چونی چیزی۔ گلے خوشبو در حمام روزی، گلے خوشبو در حمام روزی۔ یک روچی گوشی من شتو حماما، تو اودا منارا یک خوشبوداریں یک آکی کہ منارا مطلب اشی کہ دست کپت۔ تو ما اشرا جست کو، بدو گفتم کہ مشکی آبیری کہ از تو بو دلاویز مستم۔ آئی چے جواب دا؟ بگفتا من گل ناچیز بودم، بگفتا من گل ناچیز بودم، ولیکن مدتی با گل نشستم۔ جمال همنشین در من اثر کرد، وگرنہ من ہما خاکم کہ ہستم۔ گوشی من گو من وانچی آکی ہوں، لیکن چونکہ من گلاب پل گورا بوتگوں، ہمائی کشا بوتگوں، گلاب پل منی مطلب اشیں کہ نزدیک بوتا، ہمائی اثر منی توکا ات، مرچی ترا بو محسوس بوگئے، ورنہ ما ہما آکو منا گلاب پل اثر داتا۔ تو ہما اثر انت۔ تو ای مطلب نسبتانی گپ انت۔ نسبت انچیں چیزاں کہ انسان را اثر دینت۔ یقین بکن، انسان یہ نام، یک دوستے وتی چکے نام ابو ہریرہ کتا ہیں، مدرسہ شتا وانگا، من ہما ٹیما گو تی چکے نام ابو ہریرہ، ای بلائیں حدیث شوقینی بیت۔ چہ حضرت ابو ہریرہ حدیث بلائیں راوی، سکیں بلائیں دین اسلام پیلائنوکی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم چونے کم وقت توکا چچو آیا مطلب شے کہ دین واسطہ مطلب شے کار کت۔ بلائیں بلائیں مطلب شے کہ روایتانی توکا حضرت ابو ہریرہ ترا نظر کیت۔ تو نام بلائیں چیزی منی عزیز، نام یک سکیں عظیمیں چیزی۔ تو بہرحال منی دعائیں، شما ما شما درو دعا بکن، اللہ پاک ای ننکی انسارا برکت عطا بکن، بوشت آمین۔ اللہ پاک اشی زندگی توکا، اللہ اشی اہل و عیال توکا، اللہ پاک اشی پت و ماتانی توکا، اللہ اشی یعنی اسفل و اعلیٰ درسانی توکا اللہ خیر و برکت مان بکنات۔ اللہ پاک آرا عالم دین ببنائنات، دین داعی جوڑ بکنات، حافظ قرآن اللہ جوڑ بکنات، دین یک بلائیں اللہ پاک آئیارا یک بلائیں نسبت عطا بفرمائنات۔ اللہ پاک ای گونڈلارا آباد و کامیاب بفرمائنات۔ تو بہرحال مروچی چونکہ جمعہ بھی یقیناً کہ مردم جمعہ بھی واز کتا گو انو پدا، تو من باز میں ٹیما نگریں چیا کہ صاحب ظاہر ہے کہ انچو گپ ہم بوت نہ کن۔ مختصراً من انچو عرض کنگ لوٹیں شمے دیما کہ منی عزیزاں، اللہ پاک اگر منا و ترا نعمتی دنت، آ نعمت ضرور من تو شکریہ ادا بکن۔ آ نعمت اللہ شکر ادا بکنا۔ اور اللہ پاک چک داں، ہمیں واسطہ اللہ چک داں کہ مردم پدا ای چکارا تعلیم و تربیت بدنت۔ کل مولود یولد علی الفطرہ، اللہ رسول فرمائے، ہر چک پیدا کی وتی فطرت سرا۔ اللہ پاک ننکار کا پیدا کن، با فطرت پیدا کن۔ آئی توکا سجیں چیز ماننت۔ رندا مات و پتے وجہ چی چک خراب بی یا چک شر و آباد بیت۔ وتی ماحول وجہ چی، وتی تربیت وجہ چی، وتی مطلب چی چاگرد وجہ چی۔ چک ہمیں چاگرد چی اثر زوریت۔ تو اگر گندے مات پت وتی چکا سرا صحیح معنی توجہ بدنت، تو یقین بکن آ چک پورے وتی واسطہ، خاندان واسطہ، پوری قوم و راج واسطہ، ملک و ملت واسطہ، درسانی واسطہ فائدہ مند بیت۔ تو چیا کہ تئی اگر سوچ مزن بی تو صاف ظاہر ہما وڑا تو آئی تعلیم و تربیت کنے۔ اے جو مئے بلائیں بلائیں اسلاف آں، انچو انچو نام کمائیں، انچو آہانی مطلب اشیں کہ کمالات آں، ایشانی پشتا دروشانی ماتانی محنت انت۔ سمجھتے نا؟ تو اگر حقیقت بچارے، آہانی مات و پتانی محنت ترا نظر کاینت۔ امام بخاری رحمت اللہ علیہ وانگا روگا ایں، ماتا گوشت کہ ایتی زراں دنیا ءِ زر داتاں، ایتی زراں برو وانگا۔ آ دورا یپارگی کہ مردم شتا تک ختم کتا، نو اتکا۔ نو الحمدللہ آسانی، بیگا منند کوچا، صوبہ لوگا سرے۔ آ ٹیما چو نہ بوتا، آ ٹیما تو کہ شتگے، تئی ہمیں روگا باری چچو وقت ترا لگتا۔ علم حاصل کنگا صرف سفرا چچو ٹیم لگتا۔ نو مخلوق علم حاصل کتا اتکگت۔ امام بخاری رحمت اللہ علیہ آپی جہاز سوار انت، کسانیں گونڈوے، ماتا گو دروگ کدی نہ بندے، اور آرا سختی سرا، مطلب دروگ انسان آرا تباہ کنت۔ تو اچانک ہمیں مالا آئیے یک ڈاکوئی انچی دزی چیزی گندیت مالانی اور شور مچائینیت کہ بھائی منی انچو مال گار۔ اور آئی چارے منی وہ دو سوبیں، سمجھتے نا؟ اگر ما ادا تلاشی بی گونڈوا چی انچو زر درے تے، کہ ای گونڈوا پا، ہر کا گوشی کہ زر ہمیشہ گونڈوا دزتگ انت۔ تو مطلب اشی کہ امام بخاری رحمت اللہ علیہ وقتی تلاشی بی، اے زر مر ہمیں جو سکہ تا بالکل گندگ نہ بوتا۔ تو رندا پدا شگو بھئی ادا کسی کرا نہیں، ادا دریائے توکے سامان ما درسانی پٹتنت۔ رندا ہمیں دزا، ہمیں گونڈوار امام بخاری رحمت اللہ جست کو، شر ما وتی چمانی کو وتی زران، زر چو بوتت؟ شی زران ہم دریائے توکا دور دات۔ دریائے توکا من چگل داتا۔ چیا؟ من زان کہ اگر ای تلاشی در بیا منی مالیں، بلے پدا بھی منی عزت سرا آنچ کیت۔ منی گپا کئے زوریت؟ کئے کہ منی گپا منیت؟ اور منی ماتا منا نصیحت کو دروگ کدی نہ بندے۔ لہذا ما مطلب اشی مالان ہمی واسطہ چگل دات کہ پدا ما دروگ بند بی، حالانکہ چیز منی انت تو پدا کس نہ منیت۔ نو ما ہمی واسطہ تاکہ منی سرا دروگے دگہ لیبلے ملگی، چیا کہ ما علم دین حاصل کرنے کے واسطہ روگا ہوں۔ گڑا بچارا ماتے تربیتا آ امام بخاری رحمت اللہ علیہ را اللہ پاک کجام شرف نوازت۔ چوشی انسان نیست کہ امام بخاری رحمت اللہ علیہ مطلب اشی کہ آ لکھتیں کتاب چی فائدہ چست نہ کنت۔ نی چوشیں مردم، چاہے آ غیر مسلم بی، بلے آئی گوشا ضرور کپی کہ بخاری توکا ای چیز موجود انت۔ یقین کجا نہ کجا اخبار یا کاغذ یا کجا نہ کجا زندگی توکا ضرور رواہ البخاری ای دیما کپیت۔ تو نو اندازہ بجا، ماتا آرا تربیت دا، آ چک کجا شتو سر بوت۔ تو ماتانی تربیت سک باز ضروری ہے۔ مروچی زمانہ میں مات، سمجھتے نا، دلا میارن، یہ شمی موبائل درد کا، سمجھتے نا، آ یک روچی بزاں، ما بوتل شیر، یہ سمجھگا زنا من ننکار دپا دا، ابدا پشی اتکا مچگائیں ہمیں بوتل آرا۔ اینو چوکو موبائل آ، اکسی چوکے دپائیں۔ آ پشی شیرا ورگا یک ٹیم بیچاری تکے بوتل الاس بوت۔ سمجھتے نا، چاری پشی، پشی ابدا شیرا نہ ہوا، چیا ذہن گو موبائل آ۔ سمجھتے نا، خیالات گو موبائل آ۔ شمارا کا باور کا میں گونڈکے ننکے چوک ظالمی موبائل انچو زبرا دمانا رو کجا گانا پٹی تی پوٹو پٹی ہمیں گونڈو چو زبرے۔ چیا مچ مچا گندی رنگ زوری۔ سمجھتے نا، نو مسترے کے زبرا، اے گونڈو بھی ہما دمانا کوڑا بھی پچو کنتو۔ یقین بکن، اے چو چاری کو نا بگندی ترا تو چون کوٹ پچ کو چو ترا چاری، آ گونڈو عمر چی ہچو کے نہیں۔ گپ ابر نہ دات، دمانا کوڑا پچو کن، سمجھتے نا، ای وڑ زبرنت۔ چیا ہما اثرات، ہما ماحول، ہما وڑ بیت۔ اے گپا یاد بدارت۔ ہما وڑا مستریں لوگے توکا باں چک ہما پیم اثر انداز بنت۔ مستریں لوگے توکا وقتی کہ نماز وانا، ا چک بچار مصلی سرا گون انگو سٹی تو کپی، سٹی تو کپی، تک ہم دو واب کپی، بلے ای سٹک کپگ، اشی واب کپگ، ای نشانی کہ باند روچی نمازی بیت۔ ای نشانی کہ باند روچی اللہ دیما تہجد گزاری بیت۔ ای نشانی تی گپ کہ ای وتی مات پتانی نقش قدم سرا چلوکیں گونڈوی بیت۔ یک پتی چکے دیما صرف فضائل اعمال وانیت۔ وتی لوگے توکا مطلب شی آئی طریقہ ہمیشی ہر شپ فضائل اعمال بیت۔ وقتی جست کنگ بی، ٹیچر جست کن، شما چی بنے؟ یکی گونڈو شما پائلٹی بی، یکی اوشی ما ای بی، یکی اوشی آ بی، یک گونڈو پات کا ما صحابی بی۔ ما مزن بی، ما صحابی بی۔ اے حیران بوتگا، صحابی؟ اے گونڈو چین گپ جنگا؟ صحابی و ہما مردمار گوشا کہ اللہ رسول آرا دیم پہ دیم دیستگی۔ اللہ رسول گما ایمان آرتا، آئی ملاقات ثابت ہے۔ چو ای دورا مردم صحابی بوتگا؟ معلومات کتا تاکہ صحابیانی قصہ ہر شپ گونڈو گوش داریت۔ مئے کرا گونڈو تا پب جی نہ کن۔ ہمے گونڈو یک روچ یکی گوشی، ما حیرانوں، مئے چک نپاد توکا گوشگا کشتی منا، منا کشگا، ما حیران تا جنا گتا، ما لیٹی نہ تک شمارا موبائل گو، موبائل تو کوکارے کہ منا کشگا، ما مرگا، منا جنگا۔ ما حیران بوتگا شر چونے۔ یقین بکن، مرچی حال ہمیش انت۔ سجیں شپ چم سکا موبائل ء گیش پب جی ء نیت۔ اور بس ہمیش انت، تپنگ گون انت، سمجھتے نا، مڑگ انت، کوکار انت، اور سجیں شپ انچوشی ضائع۔ نو صاحب ظاہر انت، سجیں شپ ضائع، نو سر صبح کے پاد کے پہ لٹ پاد نیت۔ یہ چون پاد کے؟ زندگی بالکل بے برکت۔ من موبائل خلاف نہ ہوں۔ سمجھتے نا، موبائل آرا تو شر استعمال بکن، بہترین چیزی، لیکن غلط استعمال کہ تو کنے، ای نقصان دت۔ آئی غلط استعمال یقین بکن تباہی مچائنیت۔ مخلوقاتانا موت تک سر کت ہمیں موبائل غلط استعمال وجہ چ۔ تو ای چیزانی خیالداری ہم ضروری انت۔ تو بہرحال من شمے دیما سورہ آل عمران چی یک آیت تلاوت کت، انشاءاللہ مختصراً میں آیت بارہ چیزی گپ جی و پدا انشاءاللہ بیان اختتام کے۔ اللہ پاک قرآن توکا فرمائنگا انت، عمران لوگی قصہ قرآن توکا بیان بوگا انت۔ یہ قرآن منی وتی واسطہ انت کہ مارا اثر بہ بیت۔ یہ قرآن ہمیں واسطہ انت کہ من تو اس طرح عمل بکنا۔ اللہ پاک فرمانی وقتی کہ عمران لوگیا اللہ کرا گوشت، اللہ کرا فریاد کت، یا اللہ من قول انت، من منت کئی، من قول کئی، نظر منی کہ منارا تو شی امیداری داتا، من اشیا تئی راہا وقف کئی۔ انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ اللہ قبول کن، من وتی چکا ترا دیں، تئی راہا دیں، دین خاطرا، دین سربلندی واسطہ، اللہ تئی دین واسطہ قربان انت۔ یقین بکن، منی وتی سوچ چی کہ ما وتی چکا اسکول وانینا، کالج وانینا، یونیورسٹی وانینا، ما آئی را بنائیں، مطلب اشیں کہ یعنی کہ عہدانی سرا سر کنا۔ یعنی مئے ذہن توکا ای نے کہ اللہ ما اشرا تئی بندہ ایک بری بنائینی۔ میں اسکول و کالجانی خلاف نہ ہوں، لیکن وتی چکارا اللہ بندہ بنائینگی یک بری۔ یک بری تو آرا ہمیں پہچان دیگی کہ تو اللہ بندہ ہے۔ قال انی عبد اللہ، ای چیز آئی توکا پیداک بی بی یک بری۔ فاعلم انه لا الہ الا هو، ای علم مردم توکا یک بری بے کہ منا یک خدای است۔ اگر ای علم تی توکا نیت گڑ تباہی ات۔ بچار ڈاکٹر نیم گمانے، ناگمانے، کہ ہمشی نام ہمیں ڈاکٹر ہے، نیم گمان اگر نا، ناگمان، بدگمان، آؤ، ہمیں شر بچاری، بدگمان آرا۔ ایشی انچی اللہ اشرا للکی داتا، شما صرف بچارے کو مرچی ای روچا نوٹ کرے، اشرا اللہ عبرت نشان بنائینیت۔ ای بھی یک ماتی چکی، ای بھی ہمیں سرزمین رستگی مردمی، اشرا بھی یک خالق کائنات بنائینتا، اشرا اللہ جوڑ کتا۔ اشی را بگو تو یک بری بچار، فلینظر الانسان مما خلق، تو یک بری بچار ترا چی چیزا پیدا کنگ بوتا۔ خلق من ماء دافق، یک قطرہ یا یخرج من بین الصلب والترائب۔ زوجین آمیزش چی اللہ پاکا، یعنی کہ آرا جوڑ کتا۔ مات پتانی آمیزش چی اللہ پاک فرمانی من ترا جوڑ کتا۔ لیکن کار کرداراں بچار، انو نوکیں شوشا یلہ داتا کہ سائنسداناں درو مل کر جہنم آسے واسطہ کیمیکلی جوڑ کتا۔ یقین بکن، بدبخت صرف گپاں بچار۔ کیمیکلی جوڑ کتا، گوشی قیامت کے بھی کوچ و پکی وڑا بال با اسرافیل پکا دمی۔ آپ بدبخت زبان ہم استعمال نہ کی، مختصر شمار گشگ لوٹی کہ قیامت تا پدا جہنم توکا یہ ہمیں سجہیں سائنسدان وتی ہمیں مطلب بنائتگیں کیمیکلا استعمال کنا، جہنم پوری آس یعنی ختم بیت و اودا گل و گلزار بیت، اودا باغ جوڑ بیت، اور بیت، اودا مطلب کشت و کشار بیت۔ پدا جنتی کہ صحیح با آچارا جنت و ہچ نہیں بغیر چمی شیر و بینگ و چمی شراب و چیزا چہ علاوہ، اے درو گوشی کایاں جہنم ہمدا، چیا کہ ادا سب کچھ است، ادا موبائل بھی است، ادا ٹی وی بھی است، ادا انٹرنیٹ بھی است، ادا مزہ ہی مزہ ہی۔ اور خدا قسم انچیں لفظ منحوس استعمال کنگا ہیں۔ گوشی رندا اللہ را حالش دا، بیا کہ سائنسدانا جہنم را جنت بنائیں تو دا عیش انت۔ یعنی ای خبیث چون ای لفظار استعمال کت کتا، لفظ استعمال نبی، خدا قسم نقل کفر کفر نباشد۔ گوشی اللہ خدا دپ چو درتگیں بوٹا بوت۔ ای بھی یک ماتی چک انت، ای بھی یک پتی چک انت۔ ای بدبخت، ای وڑی گپ سوشل میڈیا توکا یلہ دنت۔ اور گوشی سجہیں جنتا صرف ہما 124,000 نبی پش کپتا، گوراں بینگ و پر دیما غلطی بدتمیزی لفظ استعمال کنگ انت۔ یعنی ای پیم شترتگ اور ای شترتگ مئے پدا ہیرو انت، مئے بلوچانی ہیرو انت۔ ما اشیارا یک بلائیں شاعر و زانتکاری لیکتا، قوم ڈاکٹر بنائینتا۔ ڈاکٹر ہما مردم آرا گوشگ بی کہ علامہ ای۔ ایشی مطلب شے کیا پدی، کیا پدی کا شوربا۔ چہ بلائی توک تی گپا۔ یقین بکن اللہ پناہ لوٹگی انت۔ اللہ مارا اولاد دا، ما اللہ کرا دعا بکناں، ربا، ای تو منا داتا، بلے اشیا مئے جنت سبب اور اشی جندارا بھی جنت روگ سبب ببنائیں۔ ورنہ قرآن توکا موجود انت، وکان ابوہما صالحا۔ اللہ پاک فرمانی، دو گونڈوانا کہ آئی مات پت شرین اتاں، من بلائیں پیغمبر راہ داتاں، بروئی دیوار چرشی خزانہ، دیوار خزانہ محفوظ کنے، دیوارا بنائینت، چہ پت و مات نیک بوتگاں۔ اور یک گونڈو یارا حکم دیگ بوت حضرت خضر آرا کہ برو آرا بکش۔ وقتی کہ حضرت خضر آرا کشت، حضرت موسیٰ گو، بے گناہ تو چیا کشت اشرا؟ گڑا حضرت خضر پد رندا فرمائیت، آ چیزی کہ اللہ منا علم داتا ترا نداتا، نوں من ترا گوشنگو مئی گونڈو چیا کشت؟ چیا کہ ای گونڈو مزن بی، ناگمان جوڑو بیت۔ ای کہ مزن بی، ای اللہ نافرمان جوڑو بیت، اللہ خلاف ور کنوک جوڑو بیت، ای باندروچ وت وتی قوما تباہ کنوک جوڑو بیت۔ لہذا من ساری چی اشی سر قلم کت، اشی سرگار من ساری چی دور کت۔ یقین بکن، ای وڑی مردم کہ اللہ خلاف گپو جان، انو یک روچے بی بی فاطمہ و حضرت علی خلاف بدتمیزی کنگا انت۔ یعنی مردم آ گپاں جت نہ کن۔ اگر ترا اللہ رسول دوست نہیں، حضرت علی دوست نہیں، بی بی فاطمہ دوست نہیں، لیکن بے شرم ترا کیا گوشتا کہ عام مردم یا عربی مردم چہ بدتمیزی گپ گوشیت؟ ای وڑی انسان، اشی تو کوان جاگہ دست جنے بارے؟ اے نشرتگ، شترتگیں مردم۔ سمجھتے نا؟ یقین بکن، مئے گپاں پمیشا بار بار جئی کہ خدا را ای وڑی انسان چی وتارا دور بدارت۔ چیا کہ اے پسر ہوشیار باش از یار بد، یار بد بدتر بود از مار بد، مار بد تنہا ہمیں بر جان زند، یار بد بر جان و بر ایمان زند۔ تئی کجام سنگت و دوستی اللہ خلافا وتی زبان استعمال کن، محمد عربی خلافا، دین خلافا، اسلام خلافا، جنت، جہنم اور اللہ مطلب اشی کہ ہما جو اللہ پاک منی تی عقائد جو جوڑ کتگنت، منا و ترا جو ہما چیزانی منوک کتا کہ من تو ہما ہم ممنا، آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ من اللہ تعالی والبعث بعد الموت۔ اگر یک مردم ای چیزانی توکا منا ترا الجھائنیت، آئی گما دوستی من تو کنا، آئی گما یک جاگی من تو با، آئی گپا من تو گوش دارا، آئی ہبرانی سرا من تو سرسرینا، گڑا چی فائدہ بوت؟ انکم اذا مثلہ، گڑا تئی و آئی توکا چی فرق بوت؟ تو منی عزیزاں، وتی اولادانی سرا خوب نظر بکنت۔ ای باز شترتگیں دوری اتکا۔ ای موبائل ذریعہ تی چک چی سکیت، چی آئی دماغ خراب بنت، چی وڑا اسلام چی دور برگ بیت، چون دہریہ و ملحد بنائینگ بیت، چون ای دینا چی زبہر کنگ بیت، چون اشی ایمان قیمتی ایمان اشی پگرگ بیت، چون اشی را مطلب اشی رد دیگ بیت، ای سک آسانی دورے توکا۔ خدا را وتی چکانی حفاظت بکنت، وتی چکاں سنبھالت۔ وتی چکانا ہر وقت نصیحتانی توکا بکنت، آنا منادین دیما آنا بسمجھائنت۔ اور اے دور توکا یک پتی واسطہ بے انتہا جو ضرورت ایشیں کہ وتی چکارا لازم ابتدائی تعلیم مدرسہ بدلائے۔ لازم آئی را مدرسہ توکا رندا چارا ڈاکٹر بھی بنائیں، کچھ بھی بنائیں۔ تم شوق سے کالج میں پڑھو، پارک میں کھیلو، جائز ہے غباروں میں اڑو، چرخ میں جھولو، بس ایک سخن بندۂ عاجز کا رہے یاد، خدا کو اور اپنی حقیقت کو نہ بھولو۔ یک بری آرا ضرور دین سکاریں۔ اگر تی چک دیندار بی، فائدہ تئی انت۔ باند روچ من تو مراں، من ترا جنازہ ہی دات کننت۔ باند روچ من تو مراں، منی تی واسطہ نفلی را دینت۔ من تو مراں، اے منی تی واسطہ صدقہ جاریہ بنت۔ من تو مراں، اے مئے واسطہ آئندہ نیکی اعمال را دیاں۔ چہ اللہ رسول فرمائیں، اذا مات الانسان انقطع عنه عمله الا ثلاث۔ مردم کہ مری، دفتر کنشانی دفتر بند بیت، اعمال نامہ بند با، مگر سے۔ یکی وتی صدقہ جاریہ انت، دومی ہما علم کہ تو آئی چیز مردمانا فائدہ داتا، اور سیمی ہما اولاد کہ آئی پت و ماتانی واسطہ دعا کنت، نماز کنت، اللہ نیمگا متوجہ بیت، تو پت و ماتانا خود بخود قبر توکا ثواب رسیت۔ پرچہ من تو نہ لوٹاں کہ منی تی مرگا چی بعد بھی منی تی واسطہ صدقہ جاریہ بیت؟ پرچہ آخر من تو شریں وتی اولادانا دیندار نہ کناں؟ منا و ترا حکم داتا اللہ، قوا انفسکم و اہلیکم نارا، وتارا وتی چکانا جہنم آسا چی بہ بچارینت۔ اے گپا دلا کس میاری، کس اے گپا مطلب شی کہ گل مبیت کہ ناگمانی سائنسدان اللہ جہنم آسارا مطلب شی کہ ختم کننت و باغ و بہشت جوڑ کننت۔ آ روچا قیامت بی، ناگمان بوتی سیاستدانا، تئی دپ چو درتگیں بوٹے، جیوانگا درتگیں بوٹ۔ تو بچار گوں تئی چی انجام بیت۔ تو بچار گوں ترا چون پرشتہ گران کننت۔ تو بچار گوں ترا اللہ پاک چون گوں زنجیراں کمائیت۔ اور چہ پیما ترارا مطلب اشیں کہ جہنم توکا، جہنم پلرانی توکا، فی عمد ممددہ، جہنم پلرانی توکا، کوکرانی توکا ترا اللہ پاک ذلیل کنت۔ ہاں، اگر تو توبہ کت، آ دگہ چیزی۔ توبہ وانچی چیزی کہ توبہ وا 99 سال مشرکی بی بی، کافری بی بی، 99 سال تک اللہ نافرمان بی بی، ہر وڑ بی بی، وقتی کہ انسان توبہ کا، اللہ پاک فرمانی، من ترارا اشیا چی باوجود بھی معاف کی، چا کہ رحمان و رحیمی ذاتی۔ سکیں رحمانی، سکیں رحیمی، سکیں مہربانی، سکیں رحم کنوکے، خطرناک چہ خطرناکیں مردم، دشمن ہما کہ نبیاں تک قتلش کتا، اگر ہما تک اللہ کرا معافی لوٹتا، اللہ ہما نبی معاف کتا۔ تو منی عزیزاں، تو منی عرض کرنے کا مقصد ہمیشہ بی بی عمران لوگی وقتی کہ آئیا دعا کت، اللہ پاک فرمانی من دعا قبول کت، فلما وضعتها قالت رب انی وضعتها انثى، چک پیداک بو، گوشی اللہ و جنکی، جنک و دیگ نبی، وقف کنگ نبی۔ من گوشتا زنا بچکی کہ من مدرسہ یا وقفی کی دینی۔ لیکن اللہ پاک فرمانی، ای وڑ آئیا گوشت، ولیس الذکر کالانثی، لیکن گوشتے ضروری نہیں کہ ہر بچک چو جنک کے وڑ بھی، اچھی جنک کا بچک کا شترت۔ وانی سمیتها مریم، اشی ناما ما مریم کئی۔ وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم، ما اشرا و اشی آئندہ اولادانا چہ مردود شیطانا چی اللہ تی پناہ توکا دئی۔ سمجھتے نا؟ تو اللہ پاکا وت قرآن توکا فرمائنگا ہیں کہ من شی دعا قبول کو، فتقبلها ربها بقبول حسن وانبتها نباتا حسنا۔ اللہ پاک فرمانی من دعا قبول کو اور چونے وشیں وڑیا میں مریم آرا پدا رودیت، چون بہترین وڑیا ہمیں مریم آرا اللہ پاک فرمانی پرورش دات۔ كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب۔ ہر وقت حضرت زکریا، کماشیں پیریں زکریا، بے اولادیں زکریا کہ جندارا بے اولادی نہ بوتگت، وت کماش و پیر و عاجز، ہر وقت کیتیں بی بی مریمی کرا، ہر وقت اودا کیتیں حجرہ توکا، گندی مریمی دیما وڑ وڑیں فروٹ ایراں، کہ علاقہ توکا نیستنت۔ امبے ٹیم نہیں، بیگم جنگی ٹیم نہیں، علینی ٹیم نہیں، پشپاگ ٹیم نہیں، ہچ وڑا ای ناہانی ٹیم نہیں، بلے نا ہما وڑا تازہ تازہ، کٹک تازہ تازہ، وڑ وڑیں میوہ جات تازہ تازہ، دگہ جاگانی پل فروٹ تازہ تازہ ایرنت۔ او مریم، ای چہ کجا؟ مریم جواب دیگا انت، قالت، گوشگا لگے، هو من عند اللہ، اللہ نیمگا چی۔ اللہ بلوٹی کیرا رزق بدم بغیر حساب۔ نو ہمے ٹیم با حضرت زکریا دلا گر کی جت۔ آئی دلے توکا یک آہی افاری، یک امیدی، آئی دلے توکا یک دعائی طلبی ات، یا ربا، بغیر موسما تو مریم را فروٹ دیگا ئے، اللہ بغیر موسما زکریا را بھی اولادی بدے۔ هنالک دعا زکریا ربہ، ہمے وقت زکریا وتی ربا را توار جا۔ کدی کدی انچیں ٹیم بیت، آ ٹیم قبولیت ٹیم بیت، بقول بلوچاں مرگ آمین گوزگ ٹیم بیت، آ ٹیم قبولیت ٹیم بیت۔ اللہ پاک فرمانی دعائی کت، هنالک دعا زکریا ربہ، چی دعائی کو؟ قال رب هب لی من لدنک ذریة طیبة انک سمیع الدعاء۔ اللہ نیکی اولادی منا بھی عطا بفرما، دعانی اشکنوک تو ئے۔ ہر وقت اللہ کرا نیک و صالح اولاد بلوٹ من تو، ہر وقت۔ نیک و صالح چی فائدہ صرف یہ نہیں کہ چک نیک و نمازی بہ بی، نیک و صالح ہما چکار گوشن کہ آئی اعضا بھی برابر بہ بنت۔ لنگی مبی، کوری مبی، کری مبی، گنوکی مبی، فالج زدہی مبی، دگہ لکوا جتگیں چکی مبی، سبیانی مبی، دگہ ہزار بیماری اس گونڈوانا۔ مچ اچ گونڈو پیداک باں، گردنش مطلب اشیں کہ اثر نہیں، گردن توکا طاقت نہیں، سمجھتے نا؟ آ مطلب اشیں کہ دپی چوٹے پیداک، دگہ ہزاروں مسائل مشکلات ہستا گونڈوانا۔ تو اللہ کرا ہر وقت من تو دعا بکن، اللہ مارا صالح اولاد بدے۔ صالح انچیں جامع لفظے کہ آئی ءَ را دنیا و آئی پیدائش و آئی آئندہ زندگی دوئینانی واسطہ جامع لفظے۔ تو اللہ پاک فرمائنیت کہ آئی ءَ کہ دعا کت تو شت پدا محراب ءَ نماز آہت، فنادته الملائکة وهو قائم يصلي في المحراب ان الله يبشرك بيحيى۔ بوشے سبحان اللہ۔ محراب توکا آئی واسطہ خوشخبری است کہ اللہ ترا یحییٰ نام چکے خوشخبری دیگ لوٹگا۔ مصدقا بکلمة من الله وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ نبی بھی، نیکیں چک، سردار، معزز، مات پتانی خدمت گزار، ترا بہترین چکے دیگ بیت۔ نوشی اللہ تو چون چک دیے؟ من کماش، منی لوگی کماش۔ جنین آدم یک ٹیمے کہتے بالکل، بالکل مثل مردین آدم بی، یعنی سن حیا سار گوشن۔ اللہ پاک فرمائے، ہمیں وڑا پیرن سری من شمار چک دئی۔ اللہ وڑا نشانی، رب اجعل لی آیة، اللہ نشانی۔ اللہ پاک آیت آئی سرا وحی نازل کو، نشانی ہمیشی، الا تکلم الناس ثلاثة ایام الا رمزا۔ سے روچ تو گپ جت نہ کنے، صرف اشارہ تو گپ جنے۔ تو ہما ٹیم بت اشارہ سرا گپ شروع بو، زانتی نو من اللہ اولاد دا۔ تو اللہ پاک حضرت یحییٰ علیہ السلام عطا فرمائے، آرا پیر سری اللہ پاک عطا فرمائے۔ حضرت ابراہیم علیہ السلام ار بھی اللہ پاک پیر سری چک عطا فرمائے۔ تو منی عزیزاں، چک اللہ نعمتی۔ تو بہرحال اللہ کہ چک داں، بایدیں کہ مردم بچک کی دو پس ہفتمی روچ آئی نام پر بکاں اور ہمیں پیما آئی سر پٹاں بسائیت، ہم وزن نگرہ یعنی چاندی بکاں، اشاں صدقہ بکاں، ای باز فائدہ مندی چیزی۔ ہم وزن نگرہ پٹ کہ اشک با، انہیں کہ وہ گجاں روے وزن کرے گڑا بزاں کہ دنیا تی چاندی رواں۔ اشکی کاں، نو برو آرام وزن چاندی کاں، اشاں صدقہ کاں۔ اور ہمیں پیما مطلب اشیں کہ یک بزرگی اللہ والے آئی تہنیک بکاں۔ تہنیک ہمیشیں نا چیزی مطلب آرا دیگ بی بی بلی جائی تی اور ہمیں گونڈوار مطلب اشیں دپا دیگ بی بی، اشیا چی بھی باز فائدہ بی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مطلب مجلسا صحابہ وتی گونڈو تہنیک واسطہ آورتگاں، سنت عملی۔ اگر مطلب شی صرف بینگ بھی گونڈوارا مطلب چٹارینگ بھی، تو ای بھی باز فائدہ ہے۔ تو برحال گونڈوارا اگر عقیقہ کنگ بوت تو انشاءاللہ گونڈو زندگی توکا بازیں خوشحالی گندیت۔ او بازیں انشاءاللہ زندگی توکا وتی فائدہ گندیت۔ اے گونڈیں چیزے نہیں کہ اسلام منا و ترا عطا فرمائیتا۔ باقی شیں کہ واجب نہیں، کسی کت نہ کن، کسی ارا نیست، مستحب عملی۔ اور انچو آسانی انت کہ پدا مطلب شیں ای بھی مسئلہ سمجھگی، باز مردم ای مسئلہ نہ سمجھی۔ عقیقہ پس و مزنی عید قربانی پس یکیں چیز انت، ہچ فرق نیست۔ باز مردم سمجھی کہ مطلب عقیقہ پس 7 ماہ، 8 ماہ بو روان، چو نہ بیت، لازم سالگرد بھی بیت۔ لازم چو عید قربانی پس پیما بے عیب بہ بیت۔ اے نہ کہ مطلب آ کوری یا کہ آئی ءَ مطلب اشیں کہ دگہ عیب ما سمجھتے نا، تو بھی روانہ بیو۔ لہذا عیدہ اگر یک مردمی وتی مطلب گوکے توکا عقیقہ حصہ بکن بھی بی، سمجھتے نا، باقی یعنی بلے نیت قربانی یہ عقیقہ نیت بکن بھی، چیا کہ عقیقہ پس و عیدہ گوک بھی بی یا پس، اشی توکا قانون یکینا۔ انچو کہ عیدا یکے آسکی بکشے قربانی روا نہ بی، ہمیں پیما عقیقہ یکے آسکی بکشے قربانی روا نہ بی، بلے تری آس کی قیمت 5 لکھ کے روا نہ بی۔ چیا؟ ہما چیز کہ عیدا روا بی، ہما ادا روا بیت۔ تو عقیقہ وانچی چیزی، اشی مردم وت بھی وارت کنت، امیرانہ بھی وارت کنت، وتی دوست و احباب، لوگ مردم، برحال ای بلائیں خوشی موقعی۔ او پدا دوبارہ آخری ہم وتی بیان ابھی نو پیچگا انشاءاللہ۔ او ما شما درو دعا بکنن نے کہ اللہ پاک ای گونڈلیں انس جانا، اشی مات و پتانا، اشی لوگ مردمان اللہ آباد بفرمائنا۔ اور دعا کن اللہ ہر وڑی بیماری، سیماری، مصیبت، مشکلات چہ انس جانا را نجات عطا بفرمائنا۔ اللہ پاک برکت والا، خیر والا، بہترین عمری نصیب بفرمائنا۔ اللہ پاک آر علم دین نصیب بفرمائنت۔ اور واجہ مولانا شامد صاحب واسطہ میں دلا چی دعائیں، اللہ را آباد بفرمائنت۔ اور میں دا ہمینچو مردم اتکا، اللہ میں درسانی مغفرت بفرمائنت۔ اور خصوصاً علماء کرام موجود ہیں، ما آہانی بھی باز مطلب اشیں کہ شکر گزار ہوں، منتوار ہوں کہ اللہ پاک ماشاءاللہ مطلب ای وشیں مجلس توکا، یعنی دیوان توکا، ای دعا توکا، یا انس جانی ای دیوان مجلس توکا آہاں بھی ات شامل کوت، انشاءاللہ آ بھی دعا خیر کنن۔ برحال ما وتی بیانا چمدا چی اختتام کئیں۔ گوں ہمیں مطلب اشیں کہ دعا کہ اللہ پاک